السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سعيدة بلقائكم مرة أخرى في فيديو جديد. من خلال فيديو اليوم سنتطرق للصفحة 41 لاباج 41 activité de lecture toujours unité 3 loisis des mots français deuxième année primaire. J'observe et je m'exprime. Petite dent. إذن ماذا نلاحظ في الصورة؟ كنشوف واحد الطفل صغير كيحيد السنينة ديالو. alors شنو نقولو؟ je vois un petit garçon enlever sa dent. je vois un petit garçon enlever sa petite sa dent. اذا كنلاحظوا واحد الوليد الطفل اللي كيزول السنه ديالو. اذا je vois un petit garçon enlever sa dent. j'écoute et je comprends. alors غادي نقراو ونحاولوا نفهموا هذا لو تيكست هذا. Idriss s'a perdu sa petite dent de lait. Idriss a perdu sa petite dent de lait. Idriss ميزاد الوليد هذا a perdu طاحت له سنه صغيره ديال الحليب ديالو. Idriss a perdu sa petite dent de lait. Il court voir son papa. Il court voir son papa. مشى كيجري باش يشوف بابا. La petite dent à la main. السنينة الصغيرة ديالو عنده في يدو. Papa, regarde. J'ai perdu une petite dent. قال له بابا شوف راني ضيعت واحد السنة طاحت لي واحد السنة. باش غيجاوبو بابا. Ce n'est pas un problème. هنا عندي واحد الليزون. Ce n'est pas un problème. قال لي هذا ماشي شي مشكل كبير. Il va te pousser de nouvelles petites dents. Toutes blanches. قال لي هذا ماشي مشكل كبير. راه مازال غتنوض لك واحد السنة جديدة وبيضة. Alors, هنا كما كنشوفوا بعض لي سيلاب اللي هما جداد علينا. يمكن اننا نلقاو فيهم مشاكل في التهجئه ديالهم. الوغ عندي هنا اي. لاحظوا معايا اي كتقرا اي. هي مع لا لتر ال. ال افيك اي سي برونونس لي. كتنطق لي لي. دي افيك اون. ريغاردي بيان عندي هنا اون او ان دون. اذا كنطقوها دون. دي افيك او ان dans dans on a la lettre muette alors d avec en dans نكملو عندي هنا o u c avec o u cou عندي هنايا a i main m a i n ça dans main. اذا نشوفوا اي حاجه يعني جديده علينا غنحاول انني نشرحها لكم. شفناها هنا عندي او ار او ار عندي اس. الوغ اس افيك او ار عندي هنا دوز اس بو سي سي عندي هنا سي سي او ار سو برونونس اي اس بلس اي سي سي. اذا نعاودو القرايه ديال هاد لو تيكست هذا. ادريس ا بيردو سا بيتيت دون دو لي. il court voir son papa la petite dent à la main. papa regarde j'ai perdu une petite dent. Ce n'est pas un problème. Elle va
te pousser de nouvelles petites dents toutes blanches. Consigne. À qui Idriss va-t-il montrer sa petite dent? Et là, il dit Idriss, l'imman, m'cha qui a donné sa petite dent. Alors, Idriss va, là, kanhido الادوات الاستفهاميه وكنجاوبوا على السؤال عاد كنستخرجوا الجواب. اذا لمن مشى عطى السنينه ديالو الصغيره ادريس مشى عطاها لبابا سون بابا. الا غنكتبوا السؤال الاول. ادريس فا مونتري sa petite dent à son papa. Le baba, taha, le baba. Idriss va montrer sa petite dent à son papa. Que lui dit son papa? Ashno qallo baba. Que lui dit son papa? Ashno qallo. Qallo baba, ce n'est pas un problème. Il va te pousser de nouvelles petites dents. توت بلونج قال لي هذا ماشي شي مشكل راه ان شاء الله غتساعد تنوض لك وحده اخرى وبيضه كلها بيضه. الوغ نكتبوا الجواب ديال الاب. لو بابا دي او بيان سون بابا. بابا دي دو بوين دو غيمي سي ني با un problème. Il va te pousser de nouvelles petit temps. هذا هو الجواب ديال الاب كامل. توت بلانش. son papa dit ce n'est pas un problème, elle va te pousser de nouvelles petites dents toutes blanches. كما كتلاحظوا لا لتر اللي مميزه عندنا في هاد لو تيكست هي لتر تي. لا لتر تي نعاود نقراوه مره اخيره ونغلقوا ان شاء الله الفيديو. ادريس ا بيردو سا بيتيت دان دو لي. il court voir son papa la petite dent à la main. papa papa regarde j'ai perdu une petite dent. ce n'est pas un problème il va te pousser de nouvelles petites dents toutes blanches. Aussi, l'adjectif. Elle a perdu une petite dent. يعني ضيع السن الصغير ديالو. الى هنا نكون قد وصلنا الى نهايه فيديو اليوم. اضرب لكم موعدا في فيديو قادم. استودعكم الله الذي لا تضيع ودائعه. مع السلامه.